السلام علیکم، میں شکیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شکیل جی۔ میں امید کرینداں سب بھرا دوست خیر خیریت نال ہوسن، ٹھیک ہوسن۔ میں ہݨ چریندا وداں بھیݙ، میں آکھیا چلو ویڈیو بݨا گھناں۔ تے اے بھیݙ چردی ودی ہے۔ اے ہے اللہ دے حکم نال بھیݙ۔ تاں اے ٻہوں پیاری بھیݙ ہے، وݙے کناں والی بھیݙ ہے۔ نال ایندے چھوٹے لیلی ہے، ٻہوں پیاری لیلی ہے۔ کمنٹ اچ ݙسائے کیویں نے۔ تاں میں کپڑا گھاہ ہݨ، کپڑا کھنڈا پئے، ݙاتری چاہیے دامی۔ گھاہ کپڑا، میں گھاہ کپیساں، چلو ویڈیو بݨا گھنساں۔ اے ہے گھاہ ہے، میں گھاہ کپیندا ٻیٹھاں۔ تاں میں گھاہ کپ گھناں تاں اڳاں ویڈیو شروع کریساں ہݨ، کیونکہ میں ساری گھاہ والی ویڈیو تاں نہ ݙکھا سڳدا۔ اللہ دے حکم نال چنڳی ویڈیو بݨیسوں۔ جئیں ساݙے چینل ہالے تے سبسکرائب نہیں کیتا تاں او چینل سب نال انصر کھڑا ہے۔ پاپڑ کھادی پئے نوں، ٻکری چریندا ودا ہئی۔ اے کھڑی ٻکری۔ اے کھڑا ہے انصر۔ شاہی کھا چھوڑیس میکوں لڳدا ہے۔ کھڑا ہی پاݨی لئی ودے ہیں۔ اچھا۔ ٻیا سݨا۔ السلام علیکم۔ ٻیا۔ ٹھیک۔ سݨا۔ شاہی کھاندا کھڑا ہم۔ کیاں شاہی کھاندا کھڑا؟ ایویں اڄ ٻالاں والا شغل بݨائی کھڑیا سے۔ اچھا۔ دل لڳ ڳئے۔ چھکی پئے شاہی کوں، ہیں؟ ترائے پاپڑ تاں میں کھا ڳیا۔ اچھا، بھوک لڳی ودی آ۔ ہاں۔ کم کریندا رہ۔ ہاں، چونک چونک تک لکڑیندے رہے، مستری ہیں۔ اچھا۔ تے کم مکمل تھئے؟ ہاں، کم مکمل ہو۔ مستری لڳا ڳئے ولا؟ ہاں، مستری ہو ڳئے۔ اچھا، کیا کریندے رہے؟ پلستر کریندے رہے تے پر دیوار ݙتی سے تے فرش دی سیٹنگ ہے، او کریندے رہے۔ اچھا۔ ہݨ کتھوں دی تیاری کیتی؟ بھائی کہیں آئے ہیں، کوئی چائے کیتی سے۔ بھوک ہی میکوں لڳدا تیکوں ٻہوں زیادہ لڳی کھڑی ہے۔ پر دیگر والے بھوک ہوئے لڳ ویندی بندے کوں۔ اچھا۔ ٻیا سݨا۔ ٹھیک، شکر اللہ دا۔ اچھا۔ ٻیا کل ولا آویں؟ ہاں، کل ولا آویں۔ او کم تھی ڳیا ہے؟ ہاں، کم ہݨ تھی ڳیا سارا۔ اچھا۔ ٻیا؟ ٹھیک۔ ہاں، توں اینا۔ ہاں، لا، توں دوستاں نال ڳالھ کر گھن۔ تاں ویور سݨاؤ دوست برا تساں کیویں وے؟ سب ٹھیک ہی وے؟ ہاں، میں لڳا ڳیام کم تھوڑا ٻیہر، اتھی مکان پاوݨے ہن، او پیندا ریہاں۔ ہاں، اتھاں ودا ریہاں، مکان شکان پاوݨے ہن، او پاتے میں، واری تاں آیا تاں اپݨا مستری لڳا پیا ہئی۔ بھئی ایندے نال ہی کوئی کام کار کرݨا پئے ڳیا تھوڑا ٻاہرا۔ تاں تساں سوچیندے پئے ہوسو، بس کافی دناں توں اساں ویڈیو نہیں چاڑھی جو تھوڑے مصروف ہاسے، بزی ہاسے۔ تے اللہ دے شکر نال ہݨ تھی ڳئے ہیں فری۔ ہݨ انشاءاللہ تساں نال گپ لیسوں۔ اے دوست سارا شاہی کھاندا کھڑا اینوں۔ جیڑھا ساݙی ویڈیو ݙیہدا پئے، اتاں ہتھ کرے۔ اتاں ہتھ تاں کائے نہیں کیتا۔ کریسن اتاں ہتھ۔ جیڑھے ݙیہدے پئن کمنٹ اچ جی یا کجھ لکھ کے بھیج چھوڑیسن۔ ویور ݙیکھ گھنو، اساں تھوڑے بڑے شے دے شوقین ہی ہیں، ٻالاں والے پاپڑ تے اور تے پر تے کھادی رہندی ہیں۔ جاں کھاوݨی ہووے تاں چا گھنو، توں میں سامݨے کیتی کھڑا ہاں۔ نہیں، ویور کھڑا مکائی ہے ہݨ۔ نہیں، نہیں، ڈھگ ساری بچی کھڑی ہے۔ ہاں، لڳدا ہی ہے۔ تاں ماحول اوویں تھوڑا خوشگوار ہے تے تقریباً ݙینہہ لاہوݨ والا ہے۔ چلو اساں آکھیا ویڈیو ہک بھیج ݙیوں، دوست بھراواں نال گپ ڳالھ لڳ ویسی۔ گرمی ڈھگ ہے، مچھر ہی کھاندا ہے۔ نہیں، مچھر تاں ہے تے گرمی والی تاں ہے نہ، ڳالھ نہ کر، گرمی ہوں گھٹ ہے۔ لیلی گھنے 9000 دی، ݙٹھی آوے۔ ݙکھائے ݙیکھݨ تساں لکھائے کتنی ہے۔ نہیں، لیلی تاں بہترین ہے، ایویں بس جنے کوں پسند نہیں آندی پئی۔ بڑی ٹاپ دی لیلی ہے۔ ہݨ ہی میں ایکوں آکھیا، میں آکھیا وچیندا ہوویں تاں 10,000 دی ہݨ وکدی ہے۔ سارا وزن 5 کلو ہوسی، زیادہ توں زیادہ۔ اگر تساں گھنݨی ہووے تاں سانوں رابطہ کر گھنائے، تہاکوں ݙے ݙیسوں۔ جیڑھی میں حقیقت ݙسائی کھڑاں، او گھنسن۔ ہاں، ہݨ او اپݨے ایندے